بسم الله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، سبحانك اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم، رب علمنا ما جهلنا وذكرنا ما نسينا يا لطيف يا ذا الجلال والإكرام. وان كجر سورة النور كجر أشرفين الكن كان إن شاء الله وأن بالله وثوف آية شنتمي سددي تمن سورة النور. قال تعالى ربي وعيد يا أيها هوي الذين ورهوي ورآمنوا حق ربي رغيس هوي ليستأذنكم أيذن كي سنكرت دوديث من سنتك الدود الذين وري ملكت ملكيته إيمانكم أركيك يسن ملكي قربوتيك يسن كدبراتي فكريران لين أجا من سنتك الدود أيذن كي سنكرت إيثي والذين وره لم يبلغوا إنجين الحلم بالغن مدي إنجين كمنكم إثنين تكا كجولة إثنين تكا ورين بالغن لين أيدين كي سنكرت شير ثلاث مرات وياك سمروسك وجامي نسنتك دودو بيت ورقربوت كي سنك سني أجتو في ijoolleen teessan ta'in baaluqin illeen marroo sad guyyaa keessaa aayidin keessan kadhachuu jedhu marroo sadeen yoonfaa tokko min qabli salaatilfajri duratti dalakitti akkanumaan isin minisanta gad hin duudini war garboot keessaniitii fi ijoolleen teessan ta'in baaluqin illeen صلاة الفجر دريو سنتك لهوهت آيدين كي سنكرت شير وحين أجال آيدين كي سنكرت تضعون إسان لفكية ثيابكم وياتيسا ويالتيسا أجالسا ويالفكية كمن الظهيرة بخاتة وقت أن بخاتك قياهن كبعد ظهورا قد ينين بختني ويالف كيتن اجت الله دلق التسمين سنت قد اندودني غربوت كيسني فيول انت سنت ان بالخين الليني اي اذن كي سنكرتت اغمام اللهم. ومن بعد صلاة العشاء بعد صلاة العشاء دلتن الله اسين كلمات سنت قد اندودني اذن كي سنكرتت وقتي كان سدين ورغر بوت كيسانيتيس إجولين تسنتين بالو خليلين يومي نسنتك دودو هيت أيدين كيسان كرتو وقتين تسديني ثلاث عورات كلا سدين لكم سنيتي يعني وقتين تسدين وقتي إساني كلا سدين كيسان قبضا يتش وقتي كان سدين وقتين سدين وقتي إسان كلا ويا سلا قبضا تاسرتان قمن ويا سسبلو قبضا ليس انتان عليكم قبات اسان اساني ابوتي تيفي ولا عليهم ولا قباسان الا اجول مبالغن تناف قربوك اسان الا جناح ذنبين انتان بعدهن بعد وقتي كان سديني
dindin gubban tane agi sini isan tiga dut idin ki duwa warri tawafuna war ware gir alaykum gubbati isan warri sani qaddima ijolle sani qaddimti garbuti len sani qaddima war tawafuna tawafe warege alaykum isan warege yujja tamu idin ki furadda idin ki duwa min gadin sani na elani idin di boddani silen di boddi waqti kan sadee male waqti kaani dimbini jirte isanifi isille guba ba'dukum gamike san in tawafa in wareega ala ba'din gam kanir wareega isan warwalir wareegu kawaril maru yani wali qadimtani kadhalika akum sun akum hukmi kan addesin akum hukmi kan addes kan rabbini يبين الله ربنا الدس لكم سن الآيات أي دل ساسن يدس والله ربنا عليم كوان شوف بيكو حكيم كما ملي سادنسا سورة ويا باللوفن وين سورة تنيني أحكام لوغ الردبت أحكام من سورة تنيني الردبت جاگر سورة أباسيني gabaasine sun fa sun faraga dubanne nerba u fujiranna akameni sin raga dubatu anti ke jira adabti min awaltin sene ille yo nami adabti rabbin kayef gul indemne sharaf ki rab adabti rabbin sikenne sharaf ki adabti rabbin sika yad gul dem sharaf ki wanga marre mimmin ka kentayin nami ala sigga duf ojja sigga duf yemin ka sigga duf adabti niga din duf tarabbi nu kai naga mar adabti sum tamam agorisi salam bade salam zmal kada tamalle gaselo sayidin ki karat kunam namajnabi kaladu tananu kayan agrugulya yodum namajnabi kalakin nimin ka ke ga ziyarat adabti surabin nukaye kicha da teke nama la sittin duf kawarka ke keju kunina mo kamini sigase na kamin min sigase ayan len tulli ayan tulleni sunu barsift garboti ke kake am waqtan garbota yu nagarini garbota ke warsiyo jet kaji cha keju ijolen te telle warci cha kejir kasiyo jet yo akina ma jinabi kan yomin kan gasenan illen sagale dabde sagale sidufti bisani sidufti si khadimti yo idi mamale idin ki duwa gadin seni yelani safat marota mu salam alaikum gaseno salam alaikum gaseno yo jollen guya maro gaset dim modi bam sako khabidu subhanahu wa ta'ala nadam nukai nadamin nukai waqti sati كان يقول يعني قل انما ويا غيا خبنت ان من قبل ويا بدله ويا لافت وقت سدين سني ابي ذنكي دو المانك كيسين بالغين المان بالغ تخفى تبالغت وجيني في قفا يولم بارما بان انتم تم تين بالغين تبالغتين غرغدا اياتنا قدام توچك وقت ستي صلاة الصبح درت على وتي يقول لي من سنتي قد السيني ما نبي اجيت بولي وقت سو وقت اجيت بولن بولتي جي سنه ما انت كاي سوني فدوما يوغا سين قلا فاغرتي وان لم يعني شاغرتي فين فاغرتي سوني في وقت سوني ايدنك دوا
isin gadin seenin garboota fi yoolin baaluqni illeen tokko guyyaa yoo duhur dulatan mina dachaanii qadeeyanii yoo keessa ba'anii wayaa keessa bayanii maal ta'a in bohaata aati warraalleenii hijaabaaf waan kaan lafkeettee bohatti abbaan warraalleenii wayaa taan lafkaa'ee funaanaaf waan xiqqoo isaa qabu bohata waqtii sullee iidin kiduwwa isiin isanti gadin seenii garboot keessanii fi ijoolleen teessan taan baaluqan illeen sadeessa ishidii yoo dulatanii galan maal tahan in rafan min duudanii rafani baada min duudanii rafan iidin kiduwwa isiin isanti gadin seenii waqtii kan sadeen male ijoolleen baaluqaniif garbootilleen oo achi achi miduu iidin kiduwwa isanti gad seenuun ijoolleen baaluqanii beekyaa isanti gad duuduu in dandeete jechuudha ayaa sun irra dubbatti adaabti nuu kaayan meelaala yoo akkanaa ijoollee akbarsiisanre waqtii isin si gad seenuu dandeettuufi waqtii isin si gad seenuu hin dandeenye iidin kiduwwa waqtii isin iidin kiduwwa si gad seenuu hin dandeenyefi waqtii isin iidin kiduwwa si gad seentu akkarkar barsiisan qaala taala rabbiin waan jedhe yaa ayyuhaa hooy alladhiina warra aamanuu haqii rabbii dhugeessooy liyasta'dhinkum ay idinkii kadhatte een warri idinkii kadhat kun alladhiina warri malakka milkitee iimaanukum mirgichi keessan milkii warri harki keessan milkii ka garboot keessanii ay idinkii kadhattu yoom salaasa marraatti ol jira iifi walladhiina warri ijoolleen lam yablughuu hin gayin alxuluma baaluqni midi hin baaluqin nama yoonni baaluq alaama beekanii ni jira bisaamaniitti irraa dhuf alaama beekanii ni jira warri hin baaluqin kulleenii kamiin kumsaniin takkaa ilmaan keessanii kulleenii iidin keeysan kadhattu jedhe salaasa marraatti marroosatti marroosateen taan waan irraa afeemaani tosartaachi isaan iidin kiduwwaa isatti gad duu dandeette jechuudha marroon sadeen tokko min qabli salaati alfajiri min qabli duratti salaati alfajiri salaati fajarki duratti to hojaa sun iidin kiduwwaa isatti gad hin duudin waxiina hojaa tadaacuuna isan lafkeeyyattanii siyaabakum wayaa teysan isan lafkeeyyattan ka min aldahiiratti bukaata dahiir hojaa guyyaa aduun ohdhis ka bukaata bukaata namii wayaa lafkeeyyate bukaatu illeen qayluula guyyaa agdi qorafanii dansa hojaa bukaata isan wayaa lafkeeyyattan hojaa sullee iidin kiduwwaa isanti gadin seeni wa min baadi baadigi salaati alcishaa'i baada salaati alcishaa'i ille yoo salaati cishrii dulatanii agwaar yedhanii armi ciisanii bakka sa'aa agasi waqtii balleessanii simuurra waqtii balleessanii miti akay ak rafan hujin akay yaarta akkisuni yoo at baada salaatti rafte leyli halkan kan waqtii dansataa gakkauu dandeetta lakin yoo atoo teete qodoododom qodoodomtu simuum keeddeem waanum kan keeddeem halkan iddu siggeet hojaa silaa kaichisirraa fedhan kaan taabaan irriib fedhi hin feden baada salaati alcishaa hojaa tan lee iidin kiduwwaa isiin isanti gadin seenin yoolete santa hin baaluqiniifi garbooti keessanilleen waqtin sun sadeeni salaasu cawraatin qullaa sadii lakkum isanii ta'e waqti sun sadeen qullaa sadii qabdan waqtii isanii qullaa sadii qabdan waqti sun taan eegeet bultanii wayaa guyyaa hojjatanii way halkan buluuni wayaa sun gadi fudhan bukaata wayaan alkeeyyattan baada ishidii in raftani am wayaa guyyaan gashaqeytan intaan maal taatan laf keeyyattan waqtin sun sadeen salaatu cawraatin lakum laysa hin taane calaykum gubbaa teessaniif walaa calayhim isaanille gubbaa isaniif ijoolleef garboosulle gubbaa ba'dahunna baada waqtii kan sadeenii junaahun dimmin hin taane laysa hin taane calaykum gubbaa teessaniif walaa calayhim walaa gubbaa siinle junaahun dimmin hin taane ba'dahunna ba'da sun ag isiin idinkiduwwaa isanti gaseen maan
ورور طوافون وريج عليكم سنر وريج كمرتوا في سنر مر كسن قادم وركنا بعضكم جميع سني إم وريج على بعض جم كان ير وريج جميع سن جم كان ير وريج ولير مرتني ولي قادم سني سني هدوبا يوقتي كم يدين كدوا بدين سني يلا نجري إن دبودني دين تين تنلين دين تلباتي مت دين تسبلين ناتي كذلك أكم سن يبين الله ربنا الديس أكم حكمك أنا الديس رب الديس لكم سني على آيات أي دل سن الديس والله ربنا عليم وانشوف كبير حكيم كما مولي سنة ساتي أما نما جنبي كسيق الزيارة كمين سيق سينوه على أبتي نسيق الزيارة قراغة دي ما نمتي نمتي تحتك جرولة دربوت كيتي يولة تتين بالخيني كل وجه من سجسنت أدابتي إنتان يجول لهم بالغ تومو يجول لهم قرقود دون بالغ تنو وإذا بلغ يسنج تالتفال يجول لهم منكم إسان انتكا المانك إسان الحلوما يسن بالغ نمديجي كسي نم قرقود دت بالغ فليستأذنوا أيدين كي خرطوا وقت تشوف يجول لهم سنين قرقود دونت كما استعلنا يدينك كالتاء الذين وروا من قبل يسيد راسه ورى جنبي كالا وركن الزيارة أكو الرسل يدينك كالتو يسيد لما جاسنت لسانتو يدينك كالتو السلام عليكم غسينو أبو غسينو آيو غسينو يدينك كالتو نمكر قد دابيت كذلك كسن يبين الله ربنا الديسة لكم سن آياتها يدينيسة والله رب عليم وانشف كبيرك وحكيم كما مليسا دنسات أما ورى جنبي إذن كي كرته قسينو إذن سلام سلامي إذن كي كرته نمي على سكة دوف نمي على سكة دوف شفافو يو أكنا من كي قسين أما لجرن إجول لي بالوقتل لي نكون ورسوني إذن كي كرته قربان يبي يودا مال تاس أكسيد ذي بيتكم وركاني تام وركه جت تيم بالوخن دي كوف قربوديو مرة سدي يدين كي كرت رب أدابتي تان نوكاي أدابتي تان أجول لبرسي سني ولي لبرسي سني سورة النور أكسلانا مش افتي برا جوما ليرا أوبا دقا قدا أدابتين أخنكي وركي ساتي شفتي مان قدني أربع هجرت قال تعالى رب وايد والقواعد حكم ربي سنة اردي بنسي وإذا بلغ الأطفال اردي بي وإذا وجه بلغ غي الأطفال إجول سينجت منكم سنين تكايل مانك سنيو سينجت يو سندوب يو لنتي سن يو سنجت الحلم بالخن مدي سنجت كسين بالخت فليستاذنو يسيل لنا يدين كي كرتو كما أكم استاذنا يدين كي كرتي الذين ورم من قبلهم يسيد را كم كالا قدروف كاتشي قديما كانا كني يدين كي كرت يسيل لن وقت تشوفا يدين كي كرتو وري وقت سديد تلا كرتو ورم بالوخن ام بالوخ اسم مره شوفا اذن كدوا ابا فادا ايف وركنا اتبادن دودين اذن كدتو كذلك اكم سن يبين الله ربنا جيس لكم سني آياته آي دل ساسني الدس والله ربنا عليم كوان شبهكو حكيم كما مليسا دنساتي والقواعد تغتفت الرب قواعد نمام يوني وجي قدو جسف كيني رتايا تايو بس بخاخنا ايام عربتي والقواعد تقتيفت تملن نسايو اواه
مال الرقة تفت حي اللي درق بدي الرقة تفت للدرق اللي الرقة تفت يوكس يما يودو الحي اللي قد ماني ان حي يودو ريد التماني ان دل اتشونو ماني سنم وولين دل كتتشو اللاتي تلا يرجون الرجي النكاح فور الرجي نفودني الرجي اللي فودو انت والفودني في اقل ما دل اريو سنم دل كت كيسين عادان قد دوبا نايرتي كدوب نكاح رجعين فليس انتان عليهن قباسي جناح دنبين انتان يا رولي كسيسوني دنبين انتان ما سدنبين تين اي ضع ناقي سي لفكيته سيابهن ويالي سي اقسي لفكيت اقسي وياسي لفكيت اردا وياسي سباتي قل لا باتي ولا تنتم جلابيبا الجلابيب او الرافداني آياتنا نغرسي سجر ويالف كي يدورني يو جلابيب سندر القم كوانتي سين قبضو ذراع ما في قرب سارة يو كرا قرب سارة بدراعي كي سباتي ري ويفكات يو يو سيابة هنا نرمبانا ويو ديمو اقني ذراعي ساتو وانيا كم انكا اكشاتي يركي يتنكا غرغر راسي شك شك قال لك حجابك حجابك هاني كاركا كيك يتنى ان والالي درعي جلام ايه كام مسين اكشاتي كي يتكان كديراك هنا كان كي يت اوغو قولي متاتي دت بعد سني جلابيب تكيت جلابيب قبا كيت قبا لحجاب تكيت قبا فتة جلابيب أكند دين يام يارتو جلابيب كان لفكاي كقبا كقومبسا قبت قدو قومبس تتان كركينا قومبسا هم بيكني كان لهو لفكاية چودن دي يو أكنا ما تتف كاكي شاعت تكاني كاكي دراعي بركاشات تكاني في كيسينو قبا فتكان تتف أي لعنة ثيابه النام بانني جلابي بسياق سيل لفكية تدين بين قبضتشو أما وياتاني يو يو غير أمون تاين وانت سين جلابي كان لفكية توفي متبرجات اسي ملستة ملسة بزينة مداغم ملساتة سين لفين كاين يو سين مداغم وفي ملستة سبب كان جلابي بقر قبض كان لفكية تنبانا يسين ملاغم مللسا ملاغم تي مللسا وقت نخته وشوب دي قررت وف نخته انه اركب وف نخته ابي اركله وشوب دي دوما وان كان ارغني ست جلابيب كان لفكايتي وسين كان انتين اجي سين دوبا نا يا ريتي سين لفكيت جلابيب كان وياتانا مو قبض دمين قبض الرب اعتاست يا مو وأي يستعففنا أجسين دورتة جلابي بسوف الركية يو يارتي لذاته خير لهن سنت خير كي خواه في ربي سبحانه وتعالى يو كسي يارتي دونت اللي وسين تاتي أجسين جلابي بسيك يتوتي خير كي خواه يو سين دبنا يارتة جلابي با كلب كيتة وان عورد دين رخفت كان قد وفوفت كان لألك يتي دين دين قبضت والله ربي سميع واشوف كرغيو عليم واشوف كبيهو يرى ندافتي ربنا خايل لا لا الله اكبر اتشوان غمر هو وليضربن بخمورهن على جيوبهن ولا يبدين زينتهن سنغمر بدي بداغم تيسن قديم باسنا يارو لين ليني هو مامتي سندو وانك سباسني قواعد من النساء ورقة تيفت لليرة ورقة تيفت حيليرة من النساء ماذا ديرتي يارسقن ديباك لالرقة وايالكي
قال نجاسي كذا الفارقة يروان مو وقت يسين دلشت تجف بس هيك دلشت هاي دين رجتها نايا أجاتي يا سيدوب كان فودا يسين فودا ودين قط نبي اللي انفدي انفودا دين بربان كيسين اللي انفودا ما ودين قبني أجاس اللهم جلابيب لفكيته يو سيني وانو عورد نفسه رتيلته يسين يتو ذنبين قط أما يسين جلابيب يسين يتو ماني الخير كخباف قال تعالى رب وانيت والقواعد تكتفت من النساء أوى اللاتي تا لا يرجون الرجي نكاح فود الرجي نفودني الرجي فليس انتان عليهن قباسي جناح ذنبين انتان أن يضعنا سنك لفكيت ثيابهن وياسي تدور أكي جلابيبا تيسين قبان ويا يلا خفت تان قبان درك كي تتان أجسين لفكيت ذنبين قبان إسين تان غير مكين تيم متبرجات إسين ملفت بزينة زينة ملا أقوم ملسان تيم آتات تموا أن يستعففن أجسين دورة وفر رأيو يارتين لتا جلابي بسيك يتوت خير لهن إسي خير كخبر ربي والله ربي سميع وانشوف كدقاي عليم وانشوف كبيهو يران يوم يارتي وايلكي تام غني تربا تماجر تغني سدي تماجر تيو كان غني يارتي كتادي فويو اغيسيني جلابي دي سي كي يته وفس تر تر خير كي خبراني انت الغويا كان غني كوداني شني غني جقدما غني صدما رسول الله صلى الله عليه وسلم تا كان دي امتحال كي نشكم قال تعالى رب وانيت ليس انسان على الاعمى بل لا قبا اكن ريوف السرني حرج ذنبين انسان نمبل لا يو نجهاد يلا قدف فسر توب فسر لو قبدي ولمدين تو القلافته فسر لامر كينا توككال ليس انسان على الاعمى نمبل لا قباسا حرج ذنبين انتان يوني جهاد يلاس ولا على الأعرج نمنا فال قبا حرج ذنبين انتان يوني جهاد يلاس ولا على المريض نمفيان تين اللي قبا حرج ذنبين انتان يوني جهاد يلاس تنقنا انت ولا على أنفسكم اللي يوكا نفسرني ادريبي بالله فسريتو كان فسري دبين كانوا امركين عبد الله بن عباس رضي الله عنه وان يري وجا ربين غبوسي يا ايها الذين امنوا لا تاكلوا اموالكم بينكم بالباطل ربين غبوسي النان مؤمنين تي اوريكي سندوتي سنباطلا نياتنا سبق بوفناني بيت حلال فلت اكزي من كناكنا حلال فاران غرغني لالتن وان تركنم غسيني كمو نياتي متي بيت حلال فلت يو ربين سغليتتي كاس صورة حلال سيتو چنالي ما يو هارني ارك غراس سين كهارني فون سباسي فون الله فوق هارنا ام باي نارتي مريف دوبا غنو ديدالو وان غراسين كان تي لخمس كلمان كي لخمس سيف كو كي لخمس سيف حلال مو حارنا اغنو غرغلال دوبا انتم غبانان بيتي وانا غرتين ورغا يا اكغا ديم كانا ديم بينا غرت اغرتا نياچي سينو كانا ونيان اوري ولي كباطلا نياتن سنتمان نمبر لايون ولين ونيان نبي بالله كنني سان نرم خاين يوتن ولين ونياتن اني سغلي دان سولا سينتي تنركو فون دان سولا سان تاني نركو اتمو ان اغرتا
Jakasi kiti silani nyat duranya ada armana gar sabati lan uli wali nyata ni kan tiraga sena tandim biyedet le. Namin afa atu fedan intefat atlali sikkete san nufdur kete afanir kete kalachete fachu andeta karanya sani walin idute santa kano namigari milunu gadin cabufa dagal fata kanati agarta sagalentu namiduga wal fadura saman agarta kifti sat na gul dabra uri wali ka batila nyatan ta taati agarta tedim biyedet nabi fayyan tayin ka kando khab ka fayda bi biqab kunisino artindu tendim biyedet wandi bijira agnu min wali dakhne wali ra sagalenya nu wali dakhani sagale wali jan illene nabi kamu min saqaba wa ni saqaba la ta'kulu amwalakum bainakum bil batil nadani yuhan amma mina baghiya kayoti ya rakhonya khaditi ya wa fulle nagar tabal dimbi fatranu qayate akana dimbi yedetle inna rabbini ulfinni kam basa ayatan gabuse abdullah ibn abbas akana rafassirle yono amma kete rafassir ala no jasuni fi fassirayre ala fi fassir qala ta'ala rabbi wa ya laysa intani ala al a'ma nyati namba latin wali nyatan kes ala tun kes kan ta jasun harajun dimbin intan nyati sat namba latin wali wanyat dimbin kes intan wala ala al araji harajun wala namitnafa nyachi satuli nyat ala tan fi fasir yamma kesa dimbinin tan wala ala al marid harajun namitfayan tainille wali nyachi satwanyat kesa dimbinin tan wala ala anfusikum nafti tesenle dimbin guban tane anta akulwa gisanyatani min buyutikum minnen kesenya gisan sagalenyatani dimbin qabdan aw yukam buyuti minnen abai kuma boti te saniti agisan sagalenya attani dimbin gubate sanin tan minni jolle be o buyuti abai kuma tan o buyuti mahat kumimiti ikhwan kumimiti kay jolle me kay jolle nabi changu nabi gimayere anta wa maluka li abika minni ilman keti min keti intaka san wal gafinu mani injirtu min abba keti edani minnika ilman keti min kakke gurban kakke gurbake minnika sagaleni sa tatte urini saman kakke anta kulu min buyutikum entike gajirre keti ka ilman keti lechuf kambana ولا على انفسكم نفتي تسلقوا بدن بين انتان ان تاكلوا سنياتني من بيوتكم من نين كيسن كيس سوانيات كيسن كخوفات هاتمو كيسن كلمان كيسن تاتمو اي سن كيس سوانياتني دين بين غبات سن انتان اوري باطلاني اوري وري كباطلا نياتني ميت او يوكاني بيوتي من نين ابايكم ابوتي تسمني سيتي اجي سن دقتني ونياتني dimbin gubbate sanin tan aw yohan buyuti minnen ummahatikum awante san minnen isagi sandaqtini wanyatani fi dimbin gubbate sanin tan aw yohan buyuti minnen ikhwanikum obolyante san tadira yalifo sudawan obolyante san tadira minnen sidaqtani agi san kesa wanyatani dimbin gubbate sanin tan ori wali ka batila nyatani miti aw yokan buyuti minnen akhawatikum obolyante san tadubra agi samini sidaqtani wanyatani dimbin gubbate sanin tan aw yokan buyuti minnen a'mamikum abberot kesan kabage sanin walin dalat kadira
mini sidak sani agisa wake sawanyatan dimbi ngubate sanin tan oyo kan buyuti minnen ammatikum adadot kesan towa tabe abetin walin dalat agisa mini sidak sani wanyatani dimbi ngubate sanin tan oyo kan buyuti minnen akhwalikum abuyot kesan kadira kaad sesani walin dalat agi sandaqtani mini siti wanyatani abu yotke se mini saniti wanyatani dimbi ngubbate senintan oyo kan buyuti minnen khalatikum arerot kesan arerani akumara arerot kesan mini siti daqtani agi san wanyatani dimbi ngubbate senintan yakana karabate san taamga diman kam mini siti daqtani wanyatani ni isin wanyata nivi ori wali kabatila nyata nivi sechu wanti libi yo sen nyata ndimbi ngubate sen taima oyo kan ma malaktum wani sen milkitani mafatihahu furasa sen milkitan katkam megar bajya kan aga billahi gurban shakale ori hejir gal si dakhale lon si dakhale uri si dakhale uri si dakhale kana aginni nyaate garachisat aginni duku anan ke selmata aginni duku garachisat wani ni gorfatin banan wani ni bitatin banan anan ni yolle duran ni bitin banan garachisa ta kulo da aga sanyat uri kan elmata yoduge dimbin qaf to oru oru dakhale yujji oru segale qaf yonni alattin gur kinnin bitan wani ni garachi sanyatu dimbin qaf makhaya makhalkita fura makhaya tanin tarka qaf is makhaya ta segale qaf dimiti garachi sata kinnin yas wan garri bi gurani wan ni gorfatum dukabit garachi ka kete ga dinyat kambana o ma malaktum mafatihu wan kan fakkat agi san nyatan wan furasiyar ka habdan wan garibi gurani mit ka sahib ke tikennani ka sahib uti kennani garati kakke wan furasiyar ka isan qabdan nyachi si san warra nyatan dimmingu bate san intan aw yo kan sadiqukum yal wan ke san yal ke san mini saati agi san nyatani kalle dimmingu bate san intan yal ugati be kya ليس انتان عليكم قبات سنملي جناح دمين انتان انتا كلها سنياتني جميعا ساندو سنكاياني مرسسني سنين بوغا ولين ونياتني دم بيمت او يو كان اشتاتن توك توكون سنغلار مداباني ساني بورتا كلهم قفانياتي كالو قفانياتي كالو قفانيات كلو دم بيم قبات سنينتان ولين ونياتمو توك توكون نياتمو lakin ka irran mudan sakam agwalin wanyata kana tirdan sa yan monami sanni huda te nyati ujintu ruji kufara te ne be sin yalawa ma nasi mi didana le sare kun juna han ta kulu jami'an o ashtat tok tok nyati mo wori bele dan gudinni yosdi ya sanake tsidi ya sanka forar buka yani tigadar buka yani wancin farmaka ya ne sani ogoga su durnakan ba sani kanti agdan da ta gura ya ce ya fita titun da ne sagalen ta ne nazifan ce na zamta sayu lakina mohan tirdansa arkan wanya titi ne idan barka na midugi wani sanar muka ne wani wanya ta duk su ledin bin gubata sanin ta fa idza dakhaltum حكم دي بيسينا نمال ادى سندود دن بيوتا من لين كن كمم من كيسا ابا ورامنا على روحي من يقول لك كيجر على ورا كيجر من كيسام يولا قدو فما كمين قسر فإذا دخلتم ودى دود دني بيوتا من دود دني فسلموا سلاما على أنفسكم نفتي تيسن سلاما نفتي تيسن تانا وركيسن سلاما
وانا ارمسي جرى جولي كان كنو سمان تقومتي سلاما سلام عليكم ورحمة الله وبركاته دي سلام يوم مولا مكي سنجره اف سلاما اكامل السلام علينا وعلى عباد الله الصالحين اجا خفا كمين كان مكي سنجر منك كبرو برادمتي اتو ورقه سنجر تيولن كسنجر اجا لاغا سنت بني اجا سنت كامل السلام علينا وعلى عباد الله الصالحين دي سي نمكي سنجرو يا مار ورات كيف قبض كجول لك يسقوا قبض أكمل السلام عليكم ورحمة الله وبركاته يقول لك يتيفي أرور كيتي سلام تحية سلامتي سنتم تشرعي قطوش من عند الله فلا ربيتي أما لمباركة تبركة تطيبة دنسا سلامتي بركة مجو أجرك قد الرغبة بركة كجرة كذلك قسن يبين الله أديس لكم سن ربين على آيات أيدي لسن أديس لعلكم كسنين تعقلون أخلي ستي ربي يرى نذابتك نبرسي صلى الله عليه الله أكبر قال تعالى ربي وايد ليس إنتاني على الأعمى نمبر لغبة أما أقرب نتفسر كانت ليس إنتاني على الأعمى ناتين نمتبلات ولنوانيات كيس حرج دمين إنتان ولا على الأعرج أعرج نمنافة بانا نمتنافة ناتيس ولنوانيات كيس حرج دمين إنتان ولا على المريض نمفيان تين ناتيس ولنوانيات كيس حرج دمين إنتان ولا على أنفسكم نبتي تسني لغباء أنت أكل وقت سنياتني من بيوتكم من كسنياتني دمين غباء تسنينتان أكل من كسني أجانيات من كسن أمين يولي تسني كجولي تسني إسابهم من كسن كان دمين غباء تسنينتيني ورقد ديم كلينو قر من كيتي بالله ونيلان أو يوكان بيوت آبائكم منين أبوتي تيساني تاكسن ونياتني دمين قباتي سننتان أو يوكان بيوت أمهاتكم منين آوان تيساني أكسن كيسن ونياتني دمين قباتي سننتان أو يوكان بيوت إخوانكم منين أبليان تيساني تاكسن ونياتني دمين قباتي سننتان أو يوكان بيوت أبليان بيستدورات إيرا أو يوكان بيوت منين أخواتكم أبليان تسن تدبرا أجلس من زيت ونعتني دمين قبات سننتان أو يوكان بيوت أعمامكم منين أبيروت كسنيت أجلس ونعتني دمين قبات سننتان أو يوكان بيوت منين أماتكم أدادوت كسن منين زيت أجلس ونعتني دمين قبات سننتان أو يوكان بيوتي منين أخوالكم أبو يوت كيسن منين سيتا كيسن ونياتني دين بين قباتي سننتان منين أبو يوت كيسن نيتا كيسن ونياتني أو يوكان بيوتي منين خالاتكم أريروت كيسن منين سيتا كيسن ونياتني دين بين قباتي سننتان أو يوكان ما ملكتم وانسا ملكيتني مفاتحه فراسا ملكيتني اللي كيسن روانياتني دين بين قباتي سننتان لكن اغتنا ما كنتم اغتو الكيتو وكيتوم قراتش بانن قراتشت او يوكان صديقكم من يالكي سنيتي اغي سنوانياتني دين بين قباتي سننتان ليس انتاني عليكم قباتي سن جناح دين بين انتاني انتا كل وقت سنياتني جميعا اسنين والانجرتن اوغي والانساني توكيسا ونياتن ويلكي توكيسا ونياتن دين بين قباتي سننتان أو يوكان أشتاتن توك توك كيوسن ولين وانيان نقفان ياتني له دين بينك قبادة سننتان فإذا دخلت مجاسا دودا بيوتا منين كيسنا فسلموا سلاما على أنفسكم نبتي تيسا سلاما أجا وريكي سنكيجر كلمان كيسا كيجر
السلام عليكم ورحمة الله وبركاته إذا سلام السلام عليكم ورحمة الله سلام أكس لا سلام أنت أجانا ميكي سنجر الله السلام علينا وعلى عباد الله الصالحين إذا أفسلام تحية سلامتي من عند الله فلا ربي تكراغة تشنسني مباركة تبركة تبركان كيجي طيبة دنسة يوكانا أودي أودي فا نغاي أولتي فا أفاندي بيهم غافتا فا انتنام أودي أودي وانسيتوان مبيكو نغاي أولتيني سؤال ور سؤال أتنغاي أنا أولتي قال لما سيئت أنا فينا أولي أتو أتولتي كدانا رمجر سيرجي تانا مؤي السلام عليكم ورحمة الله وبركاته قال لهم سيدي وعليكم السلام ورحمة الله وبركاته سلام في ربيني كراتك تحية من عند الله أما له مباركة تبركة مجيو تبركة طيبة دنسة من تنقبنه نقول تني ماني السلام عليكم سؤال نمن جزني نما ربك السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته كذلك تسن ايك السلام السلام عليكم واذا حييتم بتحية هي فحيوا بأحسن منها او ردوا كان السلام عليكم يوم نيري اتمايت وعليكم السلام ورحمة الله وبركاته كان السلام عليكم قال لنا وعليكم السلام ورحمة الله وبركاته كذلك كسن يبين الله ربنا ديس لكم سنة الآيات أيدي لسنة ديس لعلكم كسن تعقلون أغلي ستي ربي حكم دي بسنة قال تعالى ربي وايد إنما أقدري متي وانقا كوبا إنما المؤمنون مؤمنين تيني الذين ورد ورآمنوا رجيس بالله رب رجيس ورسوله رسول ربي رجيس مؤمنين تي رب رجيس رسول رجيس تنيني وإذا كان وجاسين تاتي معه رسولا والإنجيل على أمرنا مركي جامع نوز تنلف كمسلحة مدي تاتو تليدي تاتو مري تاتو وانك جماعة جماعة يعني مساجد تاتو عيد تاتو على أمرنا مركي جامع نوتي نف يو رسولا ولينجرتو تليدي مكتانو إنما أنت مكتانو بيت أفان بيالي أفان دي بي أمونو أما مكتانو إذا وانا سين بينامتي تليدي مري والتلفان لم يذهبوا برايات برايات نبي حتى يستاذنوه يدنك كرتت دنتي سيته تخاصات يته دنتي عاما تنمي دوجر تنت إمر ينالي والتلفاني أبي يدنك نبي كرتت وجه كناتر كنغبا ورسلنا كناتر كنغبا مري يدنك ناكن نتوتي ورنبي برايات المؤمنين تي أيه إن الذين وريه يستأذنونك إذنك سكنت دنتي قبن دنتي قبن إن الذين وريه يستأذنونك إذنك سكنت إذنك سكنت إن الذين وريه يستأذنونك إذنك سكنت وجد دنتي قبيع أولئك ورسل الذين وري يؤمنون بجيس بالله رب الجيس ورسوله رسول رب الجيس ورمو يدين كين كان نوجا قسم قطان وتان سسيبته تتكون نوكاتو قديم فإذا استأذنوك يوسيني إذن كي سكرت لبعض شأنهم شأن سي أمر سي حال كي سي كغريت يوسيني دنتي كنا غمناتي إذن كي سكرت فأذن إذن كي سنفر لمن شئت انا مسفيت منهم يزين تكا كفيت له لو دنتي متنو دنتي عامدي الدنتي خاصه دنتا ديمون دنديتو طيبين ك
katamo idinki kennitefi najin din qabatte yakasi wastaghfir lahum la ka didinki dimbi qabattimo qabachu daftimo marabege kai wastaghfir lahumullah rabbi din biraf karedi namdan ti ama ka umudi kharbuju kasilara yi rafedan kataridi umudi rafedan takhasata sati kayede ya dizinki gani te ruksa gani te millo dimbi raf rabbi karedi tokasi indim baye mujire kayidinki gani ni fide allah wa alam isadim baye fkanim bek lakin rabbi maye dimbi raf rabbi karedi inna allah rabbi ghafurun kadafu garbo sati katobiy tiya rahimun kanahri sufi wane ki kai allah da kanki nan ma ta nakam de mu jirlala am nabiyin gu ya hanin jiru salawatu wa salam alayhi talidi ummudi ti yo siyaman nabi mata siyamu ulumidi siyamtu wa ajiski sidure jammo yo talidi ko tayden ayam matar siti fatibe ya ta kai akanadin o jayi dinki karatan kan nabi gidan barkin reju akamini dima nyeyira ugo arati gadistaan inta liyanna beledum kana kotam masal talidi jirare ni matasiya akhyartin waliyam talidi inta liyatan tunini tiyam teti tayenno to mudi tana am ala amrin jami Allah yasin gadufudi gadufse sibatede en talidi rega atka nasidabat kan nasidabat kan nasidabat en talidi rega atko anti tufti tidali damtena kikan nama mota lidi akasi amna wasi rufnan kaye sibatede me taka la tajalu anta china rabbi du'a ar-rasul ya mit rasul ya amtani bainakum dudesani ka du'ai akiyam ba'dukum gamike san ba'dan gam kan yamu into china tanakeddu nabi ya hishmaya muhammad itani akisan abdullah muhammad itani wal yam tan kan nabi ga kasin wa yamina tunagan qad ya'lamu allahuni dubirehu tani wal sijid qad wan haqiqa ya'lamu allah rabbina barat rabbin barat qad wan haqiqa يعلم إن برس الله ربي نبيك بك الذين ور يتسللون للقفة كمنكم سنين تكا أمر جامع كان يوم كتان وكسوة دفن يوكا وجيه كسوة دفن كيسا للقفة أكمين لواذا إسين كم قتنام دي بي فر رأيك ستين أرمان دوخت دكانان دوخت دربين دوخت لواذا ما إسين وان دي بي كم قت kawan bibi yal yal sen ta kinagar akana ndokatu warra kana sisibat akana ne lulukufat mukutano ka tankesa warisu munafiq alama munafiqa idin kidwa far yahdhari ayga sir rabbil alladhina war yukhalifuna khalaf an amrihi amarki isa khalaf ayga su malega adresatu antusibahum agisitibu fitnatun bilayana dunya ratitibu او اما يصيبهم يسيت بو عذاب عذاب اليم نملك بستبو فنوفر رايك في الرب سبحانه وتعالى ايه ونوانجرا من لم يهتم بامور المسلمين الله اكبر امور الاسلام سيتليت فدن تليدي فدن تليدينا كان الدوجر انت لينا كوت تيودن مساجد يا رفوتا مسكين كالمينا كوتا دخالي بلد كناكتان كوتا انا كوتا الدنيا تان وانتان وانتان تفوجو تليد يدني واليامن تليد واليامن تن توكو تقري تشخصي نم توكو تقري لنو مسلحي ومدي تنشوفا يودوب تليد ومدي مسلحي تسياماني تتيتي في تأمدي تم ترقيم مغب ومدة ترقيم مغب أدل لهم مسلحة ارتكيز أغب تبتية الشخصي سيجد يأتي أنهم ديوتي يتركان غبا شوري ومدة يأتي خاجينة الآن جبت سلاني الرادب خبابي دوبا
مؤمنين تورى وجاء نبي ولين امور امر جامع نمول تندفكا مصلحه مدي تشوفا يوكان نمشوف الدوجر كاكسي ولتدفو دفاني إذن كيدوا نبيك برانياني مؤمن ورسولي أكسين سينما التاتري أكسي منافق نميسي دا آيه غتاني تي نمي نميام كتل دي نميام يوغا تيفنان كونر ماني ركفتي إن اللي قلبي تابا مالتا أتا نمي نم وعديا نم درجتو يو أولي جنان اللي ننوى ستي ما ولجت أمر جامع إنان كنين إترابته كلين كي كلين نبقون شروريا وان قربان قد كام مالتهم كتقيس دوب شفاف هو التداري الرنتين تون الرنتي لجب سورة دوبا أحكام روغا كيجرا أرمت موار ردبتو تليدي أمودي أكت تلية كان ردب سورة أكيد تلي أنا كان يوم اليمن أقوى قيم يعني بعد سوم قيم يعني ولا تولتي من سوم حش يعني رخصة وللرافولة يرخصة جديدا تاي يرخصة جيكنا ديم كرخصة كن نماكن اللي نو دم بداف خب كردي نبي يقول دم بداف كردي فرني قال تعالى رب وايد إنما دبيمتي المؤمنون مؤمنين الذين ور ورآمنوا رجس بالله رب رجس ورسوله رسول ربي رجيس وإذا كانوا يوسين تاته معه رسولا ولينجرت على أمر أمرك وبات أمرك سنجامعين نم والتين لف أمرك نمتف والتين لف يوكنا وبات أمرك كنا سن وباتها كتليدي أمرك كنا تيت تليدي تاتمو أمرك كنا سن نبي ولينجرت لم يذهبوا إياه ياس حتى يستأذنوا إذنك كرت هو نبي إذنك كرت إنكاس إن الذين وري يستأذنون كإذنك سكرت وري إذنك سكرت أولئك ورسل الذين ويؤمنون دوجس بالله رب دوجس ورسوله رسول رب دوجس وري إذنك سينكر إنه كلو قفاتي أو أتيم بيت أكسيمو منا فإذا استأذنوك يوسين إذنك سكرت لبعض شأنهم أمرك شأني سيك غريتي دنتي سيك غريتي إسين إذنك سكرت فأذن إذن مثل لمن شئت نمت فيت منهم إسين كتا كفيت الله تدي سر أمارة ماني ديمون دنجيتو طائرين يوفيت يوفيت الله إذن مثل كامو يتم سيفا كمتا واستغفر دمراف ربك رديف لهم سي الله رب دمراف كرديف لهم سي الله رب دمراف كرديف رب دم بسي رافين نمين يدي إن الله رب غفور كرافوف قربو الساكة توبية تقاش رحيم كناحر الصوف لا تجعلون تكنا دعاء الرسول يامش رسول يامتا فسر ربي اللتين فسرني نعم كنا مرة فسر بينكم الدودسا كدعاء أكيامك بعضكم قميك يسن بعضا قم كان يامو أكسن توتشنا نبيك حشمية قد فدا قدوان حقيقة يعلم الله ربي نبيك الذين والربي نبيك ورجاء على أمر جامع سنتاني إذن كين كدني يتسللون للقفة كمينكم سنين تكا كيسا كنتاني للقفة كمين لواذا إسين ما انجمبت يوكان دربي انجمبت أكنا لفتي إلا كان هرى لالتي أكنا للقفة خبين بيك فليحذري آدرين فتو درين كافرتو الذين وروا يخالفون خلافه أن أمره أمرك سخلاص أمرك رسول خلاص أن تصيبهم أجتبوت فتنة بلايان التبوت أو فرأيك أمرك رسول أنا مخلاص
أمركي ربنا خلاص اللي الرسول أنتين أمركي باسو وان ربي نتقوه يودي باسلون كم باسا وأما أن يصيبهما يتبوتي عذاب عذاب أليم أكس يتبوتو كان دارين ستر وري أمركي سخلاص على عرفو إن لله تربيت ما في السماوات سمدي تربان وانت كي جراك ربي والأرض لفلي شوف وانت كي جراك ربي ربي تومات قربوس ربي أمال قدوان حقيقة يعلم انبيك ربيني ما وان أنتم سن عليه قباجة ربي انبيك وان سن قباجة كم كمنافق نمديتي كمؤمن نمدي رب بيك حال كيس نشوف رب بيك ويوم قويا يرجعون ديب سني إليه ربي ديب سني فينبئهم إسي تدّيس ربي بما عملوا وان سنقو دجة شوفهم بيك إتدّيس والله ربي بكل شيء واجفا عليم كبير قال تعالى ربي ويب قال أرخوي إن لله تربي ما في السماوات سمدي تربا وانت كيجرا جفتك ربي والأرض لفل وانت كيجرا كربي قد يعلم قد وان حقيقة يعلم إن بيك ربيني ما أنتم عليه وان سنقباجة شوف إن بيك ربي وان سنقباجة إن بيك كمؤمن نمديتي كمنافق نمدي لما يدو شوف إن بيك وان كيس نشوف ربي إن بيك ويوم غيا يرجعون ديب سني ساني له ربي ديب سني فينبئهم ربي نتدي سيسان بما عملوا وان سانو جسني تدي والله ربي بكل شيء وان شفا عليم كبير وان تار من الربي سورة النور الربي سورة النور غيا بلوفني ان شرع الكسوني ايا غم بيتوس aya lam wa ya sidi suratul nuri sura billahi ki sike rabbinu ya subhanahu wa ta'ala suratun anzalnaha sura nugabusi ne sabbi nugabusi wa faradnaha mana sti faralke ti rabbi ahkam ke ji rabbi lazim ti أحكام كجرو بالله كيفي أمان تلما يدو أتكن قياسي أرغتي وانا نرافد مالي أحكام صدوما كيسي ترغن أحكام صدوما يو كتي أحكام صدوما كجرو ميلالا تقاري نمت شرموتا تيف ويتي شرموتا يوسين تكوافو تيف يوسين تكوافو ديني حكم يا كده شاني سورتنا النتيب توب شرموتي نمزيني ستي براتي نمزيني ستي كديراتي بكوال فود فودا حكمي سي اكت فودا نيف حكمي سي سورتنا كيسا قمر لام انت المؤمنة تفياق دفنيف سمحسن تدورسن كي غبت أك عائشة قد فني كان حكمي سيل لسورة كيس قمر وولو في زنام قدس كوولو سزنا اتكيك وان النسو سورة كيس قمر عفوي ولعافيا أغنم وستوش آلوة بافن نما سرادلا أقوى لعافيا سورة كيس رب نقدم فليعفو وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم جهيسا أدافتي من كنتين لغني سورة كيس قبرا فربيسا من نمي كيس قبا كاكدو كاكا كاكلو جينكا كاك مخاياتا أدافتي تنسينني سورة كيس قبرا سديسو
haran irra akka gartaal iltatti deebistu suuratan keessa gabbaran sagleessa farjuu fi akkitti dhoorani suuratan keessa gabbaran kudhaneessa wole agisin zinidisi dhiirsooti siitiif warra rabbiin subhaanahu wataaala suuratan keessatti kana yoo mul'ifte malee isiin hin mul'ifne suuratan keessa gambaran kudhani tokko keessa owliyoota dubraatiif kadhiiraallee ani warra walii warri nama hin qabne kadhiiraallee nama woolee hin qabne kadhiiraa galkuman dubraa dhiirsi hin qabne illee galkuman suuratan keessa gambaran nama alkumni dhabe waan alkumatu hin dhabe aginni na wal waan alkumadhu hin dhabe deemee fassaadi midhaaqsine ifaafni midii barbaadu inni uf dhoor suuratan keessa gabbaran kudhani sadeesa garbichi gadkee ka xurni midii fedhu kana qor siin yedhu ag rabbiin qoraa yedhee amarkin ubbaas qoraa fedhu suuratan keessa gabbaran kudhani afreesa garbichi sun orii rabbi nu kenne orii rabbi si kenne orii hunka rabbiiti rabbi si kenne malee rabbiin wa'aatuuhum min maalillaahi alladhii aataakum adaag rabbiin nu amre suuratan keessa gabbaran kudhani shaneessa garboo dubraa nama qabu agini meen gazinaysadhi nafka kee gabbiti meen dhaqi beeseen koostedhe akkanaan zina ittin ke anaam ikraahe ittin amar zina ittin amar suuratan keessa gabbaran kudhani jaheessa qalbii mu'minaa nuurkiin rabbii ta'ee jiru nuurkii sun akkisa misaan rabbiin nuu kenne suuratan keessa gabbaran kudhani torbeessa qiimmaa misaajideechu ak misaaji qiimmeeyan ka wol fuudhan suuratan keessa gabbaran kudhani saddeessa warbi asharatu ka shaqeessatu kabi asharaan isaa shaqidiin isaa sunin ba'a rabbi irraan dhoorre faalliski rabbiin warsun faalli suuratan keessa gabbaran amal kufaara ka kufaarri uf dura uftuu wa qabee misaan rabbiin nu kenneen ka siribu suuratan keessa gabbaran dukkan kufaarri kee jiru dukkanneen ooka dulumaatin taani beekya dukkanneen nami kufaara kee jiru suuratan keessa gabbaran digdami tok keessa nam munaafuqa yo xukmi rabbii yaaman xukmi rasuulaa yaaman ag inni yo gartiin ta isaan tayin inni irraa dugdigal haalkii isaa suuratan keessa gabbaran digdami lammeessa nam muumina xukmi rabbii yoo yaaman xukmi rasuulaa yoo yaaman ak inni sablatee jawaab suuratan keessa gabbaran digdami sadeessa bishaara rabbiin bishaareef nam rabbi dhugees ka amal dansaa hojjate ag rabbiin qaliif toche dawlin midii itti kenne diinaa isaa makkaniyuuf suuratan keessa gabbaran digdami afreessa adaafti ansharalkan kanaam tun garbootaaf ijoolle warkee jirtain baalukin adaabtiisiin itti idinkiin kadhattu hojjamiin gasteenuufe suuratan keessa gabbaran digdami shaneessa ijoolle baalukti adaabti isiin hojjamiin seenuufeetu isiini adaabti isiin minaangaseentu ka isiin idinkiin kadhat suuratan keessa gabbaran digdami jaheessa yeru waa kadhalchiti gara hijaabaati xukmi isaa suuratan keessa gabbaran wilan sharalkan kanaa digdami torbeessa nam ballaa nam naafaa nam fayyaan tayin iifi warkeetiif qaraabaate minisiiti wa nyaachiiti agya sunin orii warii ka baaxilaa nyaatan hin tayin ka rabbiin nuubanne suuratan keessa gabbaran digdami saddeessa adaabti abbaan warraa minisaatiin gasseen yoo yoollee isaatiif warri isa kee jiruuf yoo qofaa isaallee adaabti inni minaan gasseen suuratan keessa gabbaran
didami sandlesa yom kutano waltidufan talidi waltidufan wadiski waltidufan adab tifiran sura san kesa gabbaran miso nabigi ujayaman sudumesa adab tireyaman sura san kesa gabbaran yaran suran sun ta kana rabbin sura adab ta gange tinu gabuse na wanu bai malura fere re agnu tida hanura fedan wallahu subhanahu wa ta'ala a'lam.